مار، میݙا کیتی جتکے تے ویار، اپݨے ہی ٻڈھڑ دا ہاں ٹھار، ڳولے میں توں چنڳی کوار، جھیڑے دے تیسے ہس نہ رکھ۔ توں میکوں نہ کڈھ چھوڑ، میں مطلب ٻی جا تے پرنیج ونڄاں، توں میکوں کڈھ، توں اپݨی ٻڈھڑ دا ہاں ٹھار۔ السلام علیکم، ور کیا حال ہن؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہن؟ میں ہاں ترمند کاشف، تساں میرے یوٹیوب چینل تے پہ دیہاتی غریب۔ تے جنہاں جد میرے چینل کوں سبسکرائب کیتا نہیں، مار کا آسرا کرو نا میرے یارو، میرے دوستو، میرے چینل کوں سبسکرائب تے ولا شروع کرو پیا اچھی جی ویڈیو۔ پھر ڳالھ اے، تساں آکھسو کاشف بھائی، تیکوں کیہاں بیماری ہے پیا جو توں ویڈیو بݨیندی بݨیندی، واقعی تساں ہی ݙیہدے پیو میں ویڈیو بݨیندا پیا، لیکن تساں آکھسو کاشف بھائی تیݙے ہر ویلے ویڈیو ہوندن، انہاں کݨک دے نال تیݙے ویڈیو ہوندن، توں کیوں انہاں کݨک دے نال ویڈیو بݨیندی، ساکوں ݙس۔ بھائی جان، فرسٹ آف آل تہاݙے کول معذرت منگداں اڄ، کیونکہ رمضان شریف ہے پیا، رمضان شریف دا تریجھا روزہ ہے پیا، ٹھیک ہے نا؟ میں ویڈیو اپلوڈ پیا کرنا، تریجھا روزہ ہے پیا رمضان شریف دا۔ تے ݙوجھی ڳالھ، تریجھی ڳالھ اے ہے ور، تساں آکھسو کاشف بھائی توں ہکی جا تے ویڈیو کیوں بݨیندا پیا؟ ہکی جا تے میں ویڈیو اتھ واسطے بݨیندا پیا کیونکہ میرا جیڑھا کیمرہ مین ہے اوکوں ہن پئے روزے، میکوں روزے کینی، کوڑ کیوں ماراں، کوڑ مارݨ گناہ ہے پیا۔ میکوں روزے فی الحال کینی، ٹھیک ہے نا؟ میکوں شوق تھیا ودے کہ میں روزے رکھاں، ٹھیک ہے نا؟ میݙا روح تھیا ودے میں روزے رکھیساں۔ سویرے لا میں انشاءاللہ اپݨے روزے رکھݨ سٹارٹ۔ پھر باقی ڳالھ بعد وچ، ٹھیک ہے نا؟ لیکن میرے کول ہک سٹوری ہے پیا، جیڑھا میں سٹوری تہاݙے نال چھیڑݨا چاہندا۔ اڄ میں ہک سٹوری بھائی جان چھیڑاں میں۔ سٹوری اے ہے پیا کہ ٹھیک ہے نا، جیویں کہ تہاکوں ݙساں سٹوری دا آخر منڈھ پاند ہی تاں ہوسی نا لازمی، او وی تہاکوں ݙس چھوڑاں نا۔ سٹوری دا منڈھ پاند ایویں ہے پیا کہ میں ہک جگہ تے ویندا پیا ہمی، ٹھیک ہے نا، ایویں رستے نال ویندا پیا ہمی، رستے نال ویندا پیا ہمی، ٹھیک ہے نا، میں ہک وساخ ہے کوٹھی، جیویں نکڑی کوٹھی، جیویں سرائیکی چدر بجن کوٹھی وساخ ہے۔ میں اتھاں ویندا پیا ہمی، اتھاں جس ٹائم ڳیا نا، ٹھیک ہے نا، میں جھاتی ماری، جھاتی ماریم ݙٹھیم اندر ݙو بندے نا جھیڑا لائے پئن، ٹھیک ہے نا، ہک نونہہ ہے پیا، ݙوجھی سس ہے پیا، آپس وچ جھیڑا لائے پئن، جھیڑا لائے پئن، مقصد ہے وݙی ساری درگاہ ہے پیا۔ میں انہاں کوں ݙیکھ نا ولا میکوں خوف آ ڳیا، میں کہ یار او جھیڑا لائے پئن نا، اللہ ڄاݨے جھیڑا کیوں لائے پئن بیچارے دا، سس وی لئی پئی جھیڑا، ہک سس ہے پیا، ݙوجھی نونہہ ہے پئی، ٹھیک ہے نا۔ اوں کوٹھی دے اندر میں نگاہ مار تے نا، ولا میں ہک نظم چا بݨائی۔ کیڑھا نظم بݨائے سے ولا؟ نظم اے بݨائے سے کہ بھائی، جھیڑا لاتے نونہہ تے سس، سݨدے آئی اے ݙاڈھی چس۔ کیویں؟ جھیڑا لاتے نونہہ تے سس، سݨدے آئی اے ݙاڈھی چس۔ ولا نونہہ پئی آہدی اے، سݨ سسری ڳالھ، کیوں لڑدی نت میݙے نال، پٹ گھنسیں میں سر دے وال، کیوں ڄݨوینی میں توں ٻال، اوݙے پئے نی ڄاݨدا ذال، ایݙوں تیݙا اے حال، ٻالی ٻیٹھی آپ سنبھال، ٻچڑے دا گھر آپ سنبھال، میݙی ہی گھر توں بس، جھیڑا لاتے نونہہ تے سس، سݨدے آئی اے ݙاڈھی چس۔ سئیں او کیا آہدے؟ او آہدے وے چپ کر ٻے وے کھݨ ڳالھی، تھیندی پئی ہیں ڈھیر اٻاہلی، شیشے چ اپݨا منہ سنبھالی، مورت بکے مچھیں والی، کن نی وے جیویں چاہ دی پیالی، کالی کوجھی چٹی کٹھی وات کنالی، ݙاندی وے جیویں خاص ݙندالی، شے ٻلیں توں گھندی کھس، جھیڑا لاتے نونہہ تے سس، سݨدے آئی اے ݙاڈھی چس، سݨدے آئی اے ݙاڈھی۔ او ٻے دا وار آ ڳئے، او آہدی اے، چپ کر ٻے وے بھوری جھوٹی، بھونکدی ٻیٹھی چاواں سوٹی، میسݨی گندری دل دی کھوٹی، قد کوں ݙٹھی ڳیڑ توں چھوٹی، کھکھر وانگ کلہوٹی، کھاندی روز 40 روٹی، رن نہیں ݙیݨی ݙس، جھیڑا لاتے نونہہ تے سس، سݨدے آئی اے ݙاڈھی چس، سݨدے آئی اے ݙاڈھی۔ او آہدی اے، روز پہا جے جھیڑا لیندی، پتر کوں میݙیاں چغلیاں چیندی، شام فجر میکوں کٹویندی، شک پوندے گھروں کڈھویندی، پھیری ݙے کے سڑ سڑ ویندی، وسدا رسدا گھر اڄڑیندی، پتر کوں شاید ٻی پرنیندی، رب توں ݙر کیوں تہمت لیندی، مار گھت جے لڳدی وس۔ جھیڑا لاتے نونہہ تے سس، سݨدے آئی اے ݙاڈھی چس۔ ہائے اوندی فریاد تے ݙیکھ۔ سس آہدی اے کیوں میکوں توں سچ اکھویندی، ہک الوں ست ولدیاں ݙیندی، در کھڑکے تاں بھڄ کے ویندی، کندھی توں کھڑ جھاتیاں پیندی، مݙیاں ڈھو تے پیکے نیندی، کیکوں رات the phone کریندی، ٹیپ چلا تے ڈانس کریندی، کپڑے کنجرے وانگ سکھیندی، میکوں لڳدی ویسے نس۔ جھیڑا لاتے نونہہ تے سس، سݨدے آئی اے ݙاڈھی۔ میں جھاتی پاتی تے ݙیہدا ٻیٹھاں کہ مقصد کیویں جھیڑا لائی پئن۔ جیڑھا کوئی جھیڑا لائی پئن ولا میں تہاکوں سݨیندا پیاں، اونویں کوئی جھیڑا لائی پئن ولا، ٹھیک ہے۔ نونہہ شودی آہدی اے وے سس ہیں یا توں ݙیݨ مکار، میکوں کیتی ناسیں تار۔ توݨے کھماں شاویں بیمار، وے تیݙی ریہاں خذمتگار، شالا پووی نیاں دی مار، میݙا کیتی جتکے تے ویار۔ اپݨے ہی ٻڈھڑ دا ہاں ٹھار، ڳولے میں توں چنڳی کوار، جھیڑے دے تیسے ہس نہ رس۔ جھیڑا لاتے نونہہ تے سس، سݨدے آئی اے ݙاڈھی چس۔ ہوں آکھے توں میکوں نہ کڈھ چھوڑ، میں مطلب ٻی جا تے پرنیج ونڄاں۔ توں میکوں کڈھ، توں اپݨی ٻڈھڑ دا ہاں ٹھار، ڳولے بھلی میں توں چنڳی کوار ڳولے۔ سمجھ تے ڳیا ہوسو۔ اڄ صرف تہاکوں میں خوش کرݨ کیتے میں اے ویڈیو اپلوڈ کیتی ہے، ٹھیک نا؟ سویرے میݙا ولاگ آندا پئے، پوری ولاگ۔ اچھا، مزے دی تہاکوں ٻیا ڳالھ ݙساں۔ اڄ ویسے میرا ارادہ ہا کہ میں او ساݙی چھݨ چھݨ منڈی دے وچ وائرل نہیں تھیا ودا، اے غلام حسن خان۔ غلام حسن تساں ݙٹھی ہوسی، ݙٹھی نہیں ہوسی، تساں ویڈیو تے ݙٹھے ہوسن میرے خیال، سݨیا ہوسی تساں، ٹھیک ہے نا؟ او آہدے 10 دا کھا، 10 دا کھا، 20 دا کھا، 30 دا کھا، پیسے کینی ول وی کھا، شکر اوندی ذات پاک تے۔ لیکن او زیادہ سارے سوشل میڈیا چ وائرل تھیا ویندے، فیس بک دے وچ، ٹھیک ہے نا؟ اڄ ارادہ ہا، اڄ بالکل ݙیہاڑ چھݨ چھݨ دا پیا، میں کہ کیوں نہ ونڄاں ہوندے کول نا، ویڈیو ہوندی بݨاواں، میں وی ہونکوں ݙیکھاں بھلی او کینجھا بندہ ہے پیا۔ ہے ساݙی چھݨ چھݨ منڈی نشارے موڑ کنے ٻیٹھے تھیا، داجل نشارہ موڑ نہیں، تہاکوں پتہ ہوسی، پٹرول پمپ دے نال، ٹھیک۔ ٹھیک ہے نا، اتھائیں اوندی مطلب ٻہندا رہندے، او اندر رہندے، ہر چھݨ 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 اتھے امدا رہندے، ویندا ہر چھݨ چھݨ تے ہر منڈی تے ویندے، لیکن اتھاں وی امدا رہندے، ڈیلی امدا رہندے، ڈیلی نہیں، ہر چھݨ چھݨ تے۔ لیکن میݙا ارادہ ہے میں کہ ونڄاں تے ول نمی ڳیا، کیونکہ اتھوں تے نمی ڳیا، کیونکہ میں کہ میرے جیڑھے ݙو چار لڑکے ہن، انہیں کوں روزہ کیمرہ مین کوں روزہ ہئی، ٻیا میݙا باڈی گارڈ ہے، اوکوں روزہ ہے پیا۔ اتھ واسطے ولا میں صلاح چا کینسل کیتی ہے۔ صلاح کینسل کیتی، تہاݙی ڳالھ ٹھیک، میں منیندا، صلاح میری کینسل تھی ڳئی ہے، لیکن اڄ دا ولاگ میں نے سٹیپ بائی سٹیپ، ناراض نہیں تھیوݨی اور محسوس وی نہیں کرݨی، ٹھیک ہے نا؟ میں فی الحال کرنا پیا اڄ دی ولاگ دا تھیݨ، ملسوں اڄ نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔ چینل کوں سبسکرائب لازمی کریسو، کیونکہ معذرت چاہنا، بالکل ہی معذرت چاہنا، ہتھ جوڑ کے معذرت چاہنا، کیونکہ میرے جیڑھا کنٹینٹ ماشاءاللہ میں کوشش کرنا اچھے اچھے بݨاوݨ دا، اور فی الحال نویں کریئیٹر ہیں، چلو کوئی مسئلہ کائنی، نویں کریئیٹر ہیں، آخر تساں میکوں پیار ݙیسو، ریسپیکٹ ݙیسو، تے باقی لو you.